بسم الله الرحمن الرحيم. با زبر با، را زبر را، برا، را زبر را، برارا، تا دو زیر تن، برارتن، آگے وقب، برارا. جيم زبر جا، عين زبر ع، جاع، لام زبر لا، جاعل، آگے وقب، جعل. جيم زبر جا، ميم زبر ما، جمع، عين زبر ع، جمع، آگے وقب، جمع. حا زبر حا، سين زبر سا، حسا، دال زبر دا، حسد، آگے وقب، حسد. حا زبر حا، شين زبر